اس کی سگریٹ نہیں لانا پیا۔ میں کمبا کی خالی تکساں کیا پوزیشن ہے۔ نواں بیٹھا ہوا۔ ہاں جی؟ نواں بیٹھا ہوا، یہ کم از کم ہی تساں تقریباً 20 دناں تو بعد تساں نوں کچھ نہ کچھ نکلی سی ماکھی جڑا نا۔ ٹھیک ہے۔ اج کوشش نہ کریا تے بھائی نہیں پڑنے نہیں، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تساں نا میزبان وقار پردیسی نویں ویڈیو نال حاضر ہاں۔ امید کرنا ہے کہ دیکھنے آلے سارے ٹھیک ٹھاک ہوسو۔ اج تساں کی دسنا ہے، اساں اپنے چھتروں نے اندر ایک باغ آ، اس باغا نی ویڈیو بنائی تے دسنا ہے۔ تے نال ہی جڑے وقار پردیسی نا چینل تکنے آلے نویں شامل ہونے، او وقار پردیسی نا چینل لازمی سبسکرائب کرسو، کیونکہ ایہہ جیاں نویاں نویاں ویڈیو کنی تے حاضر ہویا کرساں۔ ہن مزید جڑی ہے ویڈیو تکو۔ اے چاچا، اے جڑا باغ تساں لایا، اے 2 کنال ہی ہے، اے تساں کتھوں شوق ہوئی، مطلب کہ اے باغ اتنا بڑا جڑا تساں سجائی گھندا؟ اے 3 کنالی تے 11 مرلے جگہ ہی ہے۔ جی، جی۔ تے اصلی پچھو اے ماڑے حصے وچ آئی۔ تے جسلے میں دیکھی تے اے زمین پوری ویران سی، پتھر ہی پتھر پے سے۔ تے میں سوچیا، چلو، میں اتھا انگلینڈ جاب کرنا رہیا، اتھا بھی کوئی کچھ نہ کچھ کاروبار ہونا چاہیے۔ جی، جی۔ تے میں اتھا پھر اے بوٹے لانے شروع کری گھندے۔ اے بہت بنجر زمین سی نا، اساں اس تو پہلے تکی بھی سی نا، بہت بنجر سی۔ بہت بنجر سی۔ اچھا، اے دسو کہ اے پودا کس نا، اے کتنا کُ پھل دینا اے لیچی نا؟ اے لیچی نا کوئی پھل نہیں، پچھلے سال تو اتنا زیادہ کون سی، اس سال کافی لگا سا جی۔ اچھا۔ تساں آکھی سکنے ہو ایک بوٹے نا 4-5 کلو۔ 4-5 کلو لتے، جی۔ مطلب، اے نواں پھل، مطلب، تھوڑے عرصے جی۔ جی۔ اچھا، اے فروٹر ہے پر ہے؟ اے فروٹر ہے جی۔ جی، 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 اچھا۔ اے کیڑا کیلا ہے جی؟ اے جی، سندھی کیلا؟ اے تے کریم کولوں آندا۔ ہاں، کریم کولوں آندا ہے، سندھی کیلا۔ سندھی کیلا۔ اچھا، اے بھی فروٹر ہے سامنے بھی؟ جی، اے بھی فروٹر ہے۔ اچھا، اے مسمی ہے جی۔ وقار صاحب، اے مسمی ہے، بہت اچھی کوالٹی نی مطلب مسمی ہے۔ او اگے بھی جناب، اے پچھے اے امب کیڑا اے ہے؟ کیلا تساں چیک کری سکنے ہو کیڑا آ، زراعت ہی تساں وی رہے ہو، کیلا چیک کرو، دسو نا کیڑا۔ اے کیلا جڑا نا، اے سندھی کیلا اچھا ہے، مطلب اے کہ تقریباً 300، 325 پھلی لگنی اس نال۔ اور بلکہ چھوٹا جا، بلکہ ہن ہویا کہ پھل دینا شروع ہوئی جاسی۔ اس کی چرخی انہاں دناں وچ لگسی۔ اچھا۔ ہاں، تے اے انشاءاللہ بہت اچھا کیلا ہے جی۔ ٹھیک ہے۔ ہاں۔ تے امب اے کیڑے کیڑے جی؟ اے تے ہن تساں ہی محکمے نہ، مطلب ہے کہ تساں لائے کیڑے، مطلب ہے چونسا آیا کیڑا ہے، ہن اس لے اے تے میکی نہیں مطلب ہے پتہ پتیاں تو اتنا لانا۔ اصلی پچھو تے ڈیکاں ہی لائیاں نے۔ اچھا، ڈیکاں آیا۔ ہاں جی۔ چونسے نیاں ڈیکاں لائیاں نے؟ ساریاں ڈیکاں ہی لائیاں۔ چونسے نیاں، اچھا، ٹھیک۔ اگے آئی جاؤ جی۔ اے بھی لیچی نا پودا ہے جی۔ اے بھی لیچی نا۔ ہاں۔ اے لیچی نا پودا ہے تے اے مسمی مالٹا بہت اعلیٰ کوالٹی نا ہے۔ اگے آئیے۔ اے جاپانی پھل آ، اے خود ہی ہن چاچا ہور باسن کہ اس نا پھل لگنا کوئی نہیں۔ اس نے تھوڑا بہت لگنا، بہت زیادہ نہیں لگنا۔ ہاں، زیادہ نہیں لگنا۔ جی۔ اچھا، اچھا۔ اے وقار صاحب، اے فروٹر ہے، بہت اعلیٰ قسم نا۔ اگے بھی جس طرح تساں کیمرہ جانا، اے جناب اگے بھی فروٹر نے بوٹے آئے، اگے سارے فروٹر نے بوٹے سامنے سامنے۔ ہن اگے آئی جاؤ جی گل۔ بہوں مطلب ہے کم کیا۔ اے خوبانی نا بوٹا ہے تے اے پھل کتنا کُ دینا؟ اسی زیادہ کو نہیں لگنا، پتہ نہیں کیا وجہ ہے۔ درمیانہ جیہا لگنا۔ زیادہ کو نہیں لگنا؟ کون؟ اچھا، اچھا۔ اس تو اگے اے، وقار صاحب، اے نیمبو ہے، تے اے مسمی مالٹا ہے، بہت اعلیٰ کوالٹی نا۔ تے انہاں کی کیمرہ ماری کنو آئی جاؤ جی اگے۔ اس کو نے بھی ضرورت ہے، طالب نے گھروں کھانے نے۔ جی ہاں۔ پکنے نے۔ اے کیڑا پھل آ؟ اے جاپانی پھل آ جی، بہت اعلیٰ قسم نا اے پودا، اور ماشاءاللہ جیڑا نا تساں تکو کتنا اچھا پھل مطلب اس نا لگا ہوا، جتھا تک مطلب بہت اعلیٰ کوالٹی نا ہے مطلب جیڑا نا۔ اور بہت ہی مٹھا ہے۔ ادھر آئیے۔ یہ او سیتا ہونے اس نا بوٹا۔ توتا نام۔ توتا نا نام کوئی اور نہیں ہوسی۔ جامنو ہے۔ اے جامنو ہے، وچ ہے مطلب۔ یہ تے توتا نا منہ سڑی گیا نا، پہلے جامنو ہی۔ دوائی کے اندر۔ جاپانی دوائی۔ اے وی جیڑا نام چونسا آیا، مطلب کہ اڑیکے نے۔ اوہدے اگے وی کیمرہ ماری کنو۔ وقار پردیسی اگے کیمرہ سارا مارو، مطلب ماشاءاللہ اے جیڑا نا چاچے نا باغ، اے تکو انہاں نی کھیلاں، کیمرہ مارو، انہاں نی محنت تکو۔ اتنی اتنی بڑی کھلی کھیل، اور اس عمر وچ جناب اتنی جدوجہد نال اے باغ، اے بالکل ٹھنگر ہونا سا۔ جس وقت میں باغ لایا نا، بہت پتھر سا۔ اس وقت تو ماڑے کول پانی کونی سی۔ پانی کونی سی۔ کھوہ نا پانی اچھنا سا، تھوڑا تھوڑا پانی آنی تے سارے بوٹے لائے۔ ہن انہاں بور کرایا اس ہن بور کرایا، 4 سال ہوئی گئے۔ ماشاءاللہ، لیکن ماشاءاللہ۔ جس وقت بوٹے لائے اس وقت تو کھوہ نا پانی اچھنا۔ جی، جی، جی۔ اے باغ بنایا تساں کتنا عرصہ ہوئی گیا؟ اے تقریباً 10، 11 سال ہوئی گئے۔ 11 سال ہوئی گئے۔ اگے آئی۔ اے زیادہ تر پھل کراچی نا، کراچی چ پایا جانا۔ تے اتھے وی ماشاءاللہ اے بہوں پھلاں تو بڑا ذائقے آلا ہونا اے پھل جیڑا نا خاص کر تے۔ ہاں۔ اے پچھے وقار پردیسی صاحب ہے، اے دوا آ سیب۔ سیب۔ اور نال او ماخی وی لگا وا، اس کی وی کیمرہ مارو۔ او وچ۔ ہاں، اس کی وی مارو تے اے پپیتے کی وی کیمرہ مارو۔ ہاں۔ قریب تو مطلب ماسیاں کی مارو جیڑا نا قریب تو۔ ہاں، اے تو قریب تو آنی تے اس کی مارو۔ اے پپیتا ہے۔ ہاں، ماخی آ گئے، مطلب ہے چھوٹا ماخی ہے مطلب۔ پہلے تو نہ تکیا ہوا ہے اسی، چلو، ہویا نہ کہ نظر سے۔ کدوں تیار ہوسی؟ نہیں لانا پیا۔ میں آکھوں میں کہ خالی تکساں کیا پوزیشن ہے۔ نواں بیٹھا جی۔ ہے جی؟ نواں بیٹھا وا، اے کم از کم ہی تساں تقریباً 20 دناں تو بعد تساں نوں کچھ نہ کچھ نکلی سی ماخی جیڑا نا۔ ٹھیک ہے۔ اج کوشش نہ کریا تے اے نہیں پڑنے نہیں، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اچھا جی۔ تے 20 سو زیادہ دن بھی ہوئی جان تے کیا فرق پیسی؟ مہینہ ہو جاتا ہم کوئی آخری لمحے چ مطلب پانی پینے۔ ٹھیک ہے۔ اس تو علاوہ اے مسمیاں کی مارو جی کیمرہ۔ اے پردیسی وقار، اے امباں نا بوٹا بہت پرانا ہے۔ ہاں، اے پرانیاں بندیاں نی یادداشت ہے جی۔ اے ساڑے والدین سے، ہاں۔ ساڑے ہوش تو بھی پہلے نا ہے۔ جی ہاں۔ یعنی اے آکھی سکنے ہو 150، 200 سال پرانا بوٹا ہے۔ ہاں، 150، 200 سال۔ اے امرود نے پودے جی۔ امرود۔ اس موسم وچ فروٹ فلائی پکھن لگی جانی، پھل خراب ہوئی جانا، ورنہ ہے کہ امرود بڑا اچھا ہے، اعلیٰ قسم نا ہے، مٹھا بڑا ہے۔ تے اگے جے وقار پردیسی صاحب، او ماڑا استاد کریم، اے اس جنڈاں پیمداں کیتیاں وا، تے انہاں ساریاں پر مارو جناب کیمرہ اگے۔ اے فروٹ اور مطلب جیڑے سامنے سامنے سارا کیمرہ مارو۔ چلو تاں جا ہور۔ ہاں۔ نال نال آئی جو اگے پھر۔ اے جنڈاں ہیاں جی، دیسی جنڈاں سیاں۔ اے حاجی کریم ہوراں پیمنٹ کیتیاں وا۔ ادھر آ پترو۔ اے حاجی کریم ہوراں اے جنڈ وی پیمنٹ کیتی وی۔ اے سامنے آلی وی جنڈ پیمنٹ کیتی وی۔ تے ماڑے استاد وی اے چنگا، انہاں کی تجربہ آ۔ ماڑے تو مطلب جیڑا نا او پودیاں نے بارے چ اچھی چیز بائی سکنے۔ تے پچھے تساں نے ناشپاتی نا بوٹا ہے، اس نیاں ناخاں کتنیاں لگنیاں چاچا؟ اس لگی جانیاں کوئی 2، 3۔ ہاں، اے ناخاں نا پودا ہے جی، اس کی مارو ذرا کیمرہ۔ ہاں۔ اے ناشپاتی ہے۔ تے اپنی زبان ہی اساں ناخاں آخنے آں۔ کہہ لیو۔ اگلی بیری کی بھی ماری کنو۔ تساں خیر اگلی کی بھی مارو کیمرہ، تے اساں ادھروں اگے اچھنے آں۔ آئی جاؤ جی۔ تساں ادھر اگلی بیری تو اگے نکلی اچھو۔ آئی جاؤ، چلو۔ یہ اندازاً ٹوٹل پودے کتنے ہیں؟ نہ ذیشان، تو بھی کوئی پودا لیا کونی؟ کونی۔ تلے تو؟ کونی جی لایا۔ کیا وجہ؟ کونی۔ ابو ہی لانے۔ یہ امرود ہے جی، اچھی کوالٹی نا ہے۔ تے بڑا ہی مٹھا ہے۔ انہاں کی چاچا، یہ جنوں یار میں تھوڑا ٹرم کرو۔ ہاں، بالکل، اور بالکل۔ انہاں کی ہولے کرو، مطلب ہے کہ جتھے تک بندہ کھونے تے بھی پہنچی سکنا۔ بہت اچھی ہوئی۔ آسانی کوئی، مگر کم از کم یہ انہاں کی 3، 3 فٹ جڑا نے انہاں کی اپنے ہتھ نے حساب پر کرو نے، اچھا۔ کٹائی جنوں۔ جڑی اپروں بھائی، جتھے تک تساں مطلب نا ہتھ جانا نا، باقی اتنے کٹی۔ اپروں یا پوری کٹائی یا کراؤ سی۔ بس ٹھیک ہے۔ ہاں۔ تسی دعوت دیساں اور کریم نال۔ چلو، دوئے آئی جاساں، دوئے آئی جاساں، کوئی مسئلہ نہیں۔ کریم جے ہوسی، میں بھی آئی جاساں، قینچی اپنی گھنی تے۔ ٹھیک ہے۔ اچھا، اگے آئی جاؤ جی۔ وقار پردیسی صاحب، اے انجیر نا بوٹا ہے۔ یہ بھی کیا فروٹر ہے یا؟ یہ فروٹ۔ ہاں، یہ بھی فروٹر ہے جی۔ اس میں لگے سے؟ لگے تھوڑے۔ ہاں۔ نواں ہے، تھوڑے جے لگے۔ تھوڑے لگے۔ انجیر ماشاءاللہ چنگا تگڑا ہے جی۔ جی۔ اے امب بھی جڑا، دوا بھی جڑا، اے بھی ڈکنا ہے۔ اے ڈکنا جی۔ امب کونی لگے؟ لگے سے جنوں بہت تھوڑے لگے رہے، پچھلے سال لگے سے۔ مطلب گھر نے کھانے جوگے ہوئی جانے۔ ہاں، ہاں۔ ماشاءاللہ، پھر اچھی گل ہے نا جی۔ اور پھل جڑا ہے، وہ گھر نے کھانے جوگا ہوئی جائے تو اگے چلو۔ لے لے، چٹی ہے کالی؟ چٹی۔ اے شہتوت ہے جی۔ تے اس نی جڑی لل ہے نا، وہ سفید رنگ وچ ہے۔ کالے رنگ وچ بھی ہونا، تے اس نی لل جڑا ہے، چاچا ہوراں نے، وہ سفید رنگ دی ہے۔ مٹھا کافی ہے؟ کافی مٹھا۔ اچھا، اچھا۔ ماشاءاللہ۔ یہ ادھر کنو لگے ہوئے جی، ادھر کیمرہ ماری کنو وقار صاحب۔ یہ اگے سامنے کیمرہ سارا ماری کنو۔ وقار پردیسی صاحب۔ اچھا، ہن اگے چلو ادھر اس سائیڈ پر جڑے نے کچھ پودے۔ ادھر نکلی جلو، ادھر گل۔ ادھر آ جاؤ جی۔ انار لگنے؟ نہیں، نہیں۔ اے بادام۔ اے چاچا، اصل ہے نا کہ موٹے بھی ہون، اے جنوں تساں زیادہ پھل موٹا نہ ہونے دی وجہ اے ہی ہے کہ اگر اس موسم وچ اے جڑیاں تساں جتنیاں بارشاں زیادہ ہوئیاں نا، اے بلکہ تساں اپنا فروٹ نقصان کری اڑیا۔ اے اس موسم وچ زیادہ برسات ہوئے نا تاں مالٹا بھی چھوٹا رہنا، تے ہر چیز دا مطلب اے ستویں مہینے جے کھیلاں بھرنیاں پڑیاں مٹی نال۔ اچھا، اچھا۔ پانی تری جائے۔ اچھا، اچھا۔ کیونکہ ویسے بھی زمین پسینہ چھوڑنی، پانی نہ بھی سامنے پادرا پینا، تاں بھی بوٹا درگزر کری گھنا۔ پورا بھری اڑو۔ پورا ایاں بھری اڑو کہ پانی تری جائے۔ تے کوشش کریا کرو کہ اک ٹرالی مٹی نی تے سٹائی رکھیا کرو۔ ہاں، ستویں مہینے۔ جیلا ساون پادرے ہوئے، اولا او جناب کھیلاں جڑیاں ضرور، جے ساریاں نہ بھی کر سکو، ضروری ضروری بوٹیاں نی جڑا نا۔ اپنا ساکھ اسا بوٹیاں نالوں بھری اڑو۔ او اس کی، ساکے کی کیا پتہ ہے، سارے ہے بوٹے نالوں کو بھرنے نا کیڑا وجہ، پھر باقی تے کھیلاں تے جڑاں تے سارا ہونیاں نا، پورا بھریا جائے۔ پانی تے۔ ہاں، اس طرح تے او تے جڑا طریقہ کار ہے نا، او تے مٹی چانے والا طریقہ کار ہے، اس کی اتنی سمجھ کون نا، سروس تھوڑی ہے، تو اس کی ایڈی سمجھ کون انہاں بارے وچ۔ اس بوٹے در کیمرہ ماریا، اے باسو کس نا بوٹا ہے؟ یہ بادام ہے جی، تو چاچا ہوراں نے بادام لگنے مگر چھوٹے ہونے، مگر صرف مین چیز ہی ہے کہ جڑی کہ انہاں احتیاط نہیں کیتی، پانی نی زیادتی ہوئی جانی، ساون پادری ہوئی تے بوٹا جڑا نا، بلکہ زیادہ بوٹے بیماری نے شکار ہوئی جانے، زیادہ پانی نال۔ اچھا۔ احتیاط کریا کرو۔ تساں یہ اتنا باغیچہ ہے، مطلب یہ 120 پودا ہے جی انہاں نا۔ اصلی میں اس حالت ہی کدے نہیں ہویا، جنوں مکی لتاں ہی تکلیف سی۔ اور 120 پودے نال تکو بھائی، انہاں نی محنت تکو۔ اتنی مطلب مطلب کوئی مزدور انہاں نہیں رکھیا ہوا۔ مزدور گل رکھنے ہی نہیں، میں خود اتنی محنت کرنا سا، سب میں تاکہ اے اے ہن جتنے بیمار ہوئے ادھر لیکن لتاں نی تکلیف نہیں جانا جنوں۔ ماشاءاللہ جڑا نا، انہاں بڑے اس باغے کی چلایا انہاں تے الحمدللہ اللہ صحت دے نے اگوں وی۔ تے ٹھیک ہے وقار پردیسی صاحب، ہن جرے مزید اگے رہی گئے ادھر بوٹیاں در جلے ہیں کونے پر۔ چلو نا، چلو اگے۔ چلو۔ چلو۔ اے ماشاءاللہ چنگا انجیر نا بوٹا ہے، ہے وی صحت مند ہے۔ اے لسوڑیاں۔ اے لسوڑے نا پودا چاچے ہوراں لایا وا گیا، جگری وی نے گھر وی ادا تکیا سا، لسوڑا زور لایا وا سو۔ تے اے لسوڑے نا پودا آ۔ لسوڑا اج کل بڑی ضرورت پینی ہے۔ جی ہاں۔ ایک لسوڑا، تے ایک چیز ہور میں تساں دساں کہ اس نا پانی لوگ استعمال کرنے نے۔ اے او مٹھے بوٹا ہے۔ اے سوینا۔ سوینا وی لایا۔ بڑے بڑے دوروں لوگ جناب اس نے پتے کھڑی تے پانی نچوڑی تے جناب بچیاں کی دینے، آپوں وی پینے۔ ہاں، سوینا اے بہت اچھی چیز ہے، بہت اچھی چیز ہے سوینا۔ اے اگے فروٹ ہو رہا ہے۔ اے اگے مٹھے، مٹھے جی۔ مٹھے نا پودا ہے جی، اے مٹھا ہے جی۔ مٹھا، مٹھا۔ اے تکو نو مٹھے نی کتنی موٹیائی گھٹ ہے۔ او ہوئی گل ہے۔ او میں ادھر پائی اشرف والے بیڑا تکو، اس مٹھے نی موٹیائی تکو تے انہاں مٹھے نی موٹیائی نہ تکو۔ جنوں میں کم ہویا ہی کوئی نہ۔ یہ بھایا نا کہ کچھ پانی نی زیادتی نال پتہ، اے مطلب جڑا وجہ اصلی پانی نی زیادتی نہ بنیا، جڑا فروٹ موٹا نہیں ہویا۔ صحیح۔ ہاں۔ اگے کھبے پاسے۔ ہاں جی، ہاں۔ اے سوینا جڑا ہے نا، اے اج کل سوینا بڑی ضرورت ہے۔ تے لسوڑے نے وی اچار لوکاں ختم کیتا سا، او وی بڑی ضرورت بنی۔ شروع ہوئی گیا۔ او وی شروع ہوئی گیا۔ لوکاں پہلے تو ہے وچ کیڑا ہے جی۔ کیڑے نی خاطر او کن، او کتے آلا حساب ہے، کن تا تکیا ہی نہیں، دوڑی پیا وائی وائی، کن ماڑا لائی کھڑیا۔ او حساب لوکاں نا آیا۔ اج لسوڑے نا اچار بہت لوک استعمال کرنے۔ تے سوینے نے تے پتر خاص کری بہت لوک استعمال کرنے۔ تے اس نے جو خاص کری اچار جڑا ہے نا، ہور زیادہ مفید ہے۔ اے پچھے جامنو ہے جی۔ اے جامنو۔ اے اجے چھوٹا بوٹا ہے۔ اے بقایا جناب ماشاءاللہ اے سرسبز باغ ہے جی۔ تے ماشاءاللہ، ہاں، واقعی۔ نہیں، ہن تساں نے اس لیول ہی تساں کولوں، اے ہن تے گوڈے نا مسئلہ، ہن تساں کول ہی نہیں ہونا۔ اے گوڈی گاڈی نا مسئلہ تے ہن اے ہے کہ مطلب ہے۔ اے کنو ہے جی؟ اے امب ہے۔ اے ادھر سنتھے نی باڑ ہے، مطلب اے چاچی ہوراں بڑا، مطلب اے جڑا نا کم بڑا پکا کیتا وا۔ تاراں نے جنگلے تو علاوہ جڑے بوٹے وچ لائی نا تے باڑ بنائی نے، انہاں ماشاءاللہ جڑا نا بڑی پکا کم کیتا وا، کوئی چیز اندر نہ آئی سکے۔ تے اللہ تعالیٰ انہاں کی ہور ہی پودے نے بارے چ، کٹائی نے بارے چ میں دسیا وے تساں، اس نے کی خاص کری جڑے ہن پودے بہت بڑے ہوئی گئے، اے جس طرح خوبانیاں ہیاں، انہاں نے وی کم از کم 2، 2، 2.5، 2.5 فٹ مطلب اپروں کٹائی کراسو کہ جتھے تک تساں ہتھ پہنچی جائے۔ ٹھیک۔ تے کٹائی ویسے وی خوبانی آلے بخارے نی اپروں ہونی۔ ہونی، ہونی۔ تے امرود نی تے اس واسطے کٹائی کرنے آں کہ امرود جڑا نا بہت بڑے ہوئی گئے۔ تے اس نی کم از کم ہے کہ 2.5، 3، 3 فٹ اس نی کٹائی ہوسی۔ صحیح۔ تے باقی جنہاں امباں کی دبے شبے بنے ہوئے تے جے کوئی مزدور لائی تے انہاں نی جے کٹائی کری اوڑو تے اگے انہاں نی بہتری ہوسی۔ نومبر ہی کرنی چاہیے، 11ویں مہینے چ انہاں نی کٹائی کراؤ۔ 11ویں کٹائی کرو تے مالٹے ختم ہوئی جاسن 11ویں چ۔ نہ، یہ مالٹے نہیں ختم ہونے، مالٹیاں نی جڑی ہے، تے یہ باقی جڑا خاص کری تساں کول کنو ہے۔ آہو۔ یہ تساں نی کٹائی بعد ہی جو ہوئی سکنی۔ ضروری پودے جنہاں نے پہلے کٹائی ہے، جنہاں نا پھل نہیں نا، او 11ویں چ۔ ٹھیک۔ باقی مالٹا 12ویں تو پہلے تک مالٹا فارغ ہوئی جانا، مالٹے نی کٹائی ہوئی جاسی۔ جیڑا خاص کری کنو ہے، کنو نی جیڑے نا دوسرے تکر مطلب پھل ادھر کو کھڑا، ہاں تساں کسے دکانداراں نال اگر باغ بیچنا چاہو فروٹ، تاں اک دم او کھوئی کھن، تاں پھر اس نی ہے کہ شک تلاشی ہوئی سکنی، تو ورنہ مطلب ہے کہ پھر اس نی لیٹ ہوئی۔ خیر، اساں گھراں نے بندے آں، جلے کوئی کٹائی نا مسئلہ ہویا، کوئی مسئلہ نہیں۔ کریم تے میں، 12ویں پہلے چ بھی، ہاں، پہلے چ بھی ہوئی سکنی، مطلب چلو کوئی نہیں، مطلب جیڑا نا او اساں گھر نے بندے آں۔ ٹھیک ہے۔ تو باقی پوزیشن بہت چنگی ہے جی باغ نی، مگر اتنا مطلب جیڑا نا تھوڑے جے ہے کہ پودے ترتیب نال نہیں لگے، گھنے ہوئی گئے اس وقت چ۔ جی۔ تساں وی شوقاں لانے گئے ہو، نہ تساں کی کریم دسیا، تے نہ کوئی میں دسیا بھائی، کوئی لین طور طریقے نال، مطلب، او لاہور تو بھلی گیا نا۔ جی۔ قاضی تجمل ناں سا، اس نا سابقہ نا ملازم سا۔ جی، جی۔ او کھڈے کرنا سا تے کریم پیمائش کیتی، تے تو آکھیا کہ ہور اتھے لاؤ بوٹے، جگہ بہوں ہے۔ ہاں۔ اس مارے گھنے ہوئی گئے۔ میں آکھیا کہ ظہور گھنے ہوئی گئے سا۔ ہاں۔ تو آکھیا کہ گھنے ہوئے تے اساں کس واسطے آں چاچا؟ اچھا۔ یعنی اساں کٹنے ساں۔ اچھا، اچھا۔ اے چکر۔ ہاں، چلو، اے وی ہے، واقعی نہ ہویا نا، تے جیڑا انہاں نے بہوں وایا برابر آئی گیا نا، تے او تھوڑی کٹائی تیز کرنی پیسی نا۔ ہاں جی، ہاں جی۔ او آریاں شاریاں چلانیاں پیسن تو وہ ٹھیک ہوئی جاسی۔ کریپ پیمائش وچ پہلے صحیح شروع کیتی سی، جیڑی تساں نے محکمے نی۔ اچھا، اچھا، اچھا۔ چلو، مطلب، شاید ماڑے کولوں مسٹیک ہوئی گیا، ہن یاد نہیں مکی۔ تے چلو، اگوں انشاءاللہ سب بہتر ہوسی۔ ٹھیک ہے جی۔ اچھا، تساں اے دسو کہ مطلب کوئی اگے تساں نی کوئی ہور سوچ، کیا طریقہ کار آ کہ پودیاں نے بارے چ کوئی؟ اصلی پچھو تو میں ہن زیادہ پودے خود نہ لائی سکنا۔ جی، جی۔ کہ ماڑی لتاں چ تکلیف ہے۔ ہاں۔ تے ذیشان ہور پنے جے انہاں شوق کیتی تے مزید ہور بوٹے لاساں۔ اچھا، اچھا۔ مگر اے کہ فیر ہور پودے لانے نا طریقہ کار یہی ہوسی نا کہ جیڑے کوئی وائی پودیاں نے کئیاں نا پھل مٹھا نہیں، انہاں پودیاں کی کڈھی تے مطلب باقی پودے لانے دسن۔ بالکل۔ یا مطلب جیڑے کوئی زیادہ جنڈیاں نا بہت زیادہ پھلاؤ آ۔ جی ہاں، جی۔ اس طریقے نے جیڑیاں کچھ جنڈاں کڈھی تے یا کچھ جیڑے ہور اضافی جتھے مناسب ہویا سروے کراساں تہاڑے کولوں تے کریم کولوں۔ چلو ٹھیک ہے۔ تے ٹھیک ہے۔ شوق ہوئی بچے ہیں، نہ شوق ہوئی تے اتنے کافی۔ شوق تو مراد اے ہے کہ بچے جے اج چھوٹیاں جماعتاں پڑھنے، کل بڑیاں جماعتاں جاسن تو انہاں کول ٹائم انہاں کول کیا کراساں یا او تساں خیال ہی نہ رکھو نا۔ ہاں، انہاں کول جے او اتنا ٹائم دیسن تو انہاں نی پڑھائی متاثر ہوسی۔ نہ، نہیں، نہیں، ٹائم ہی کوئی نہیں۔ میرا خیال ہے اتنے ہی بوٹے کافی ہے۔ اتنے ہی کافی ہے، ماشاءاللہ، مزے والا نا۔ تے باقی وقار پردیسی صاحب، انٹرویو جتنا کہ چاچے ہوراں نا تے ہوئی گیا پودے نے بارے، تے اجازت چاہنے آں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اللہ نگہبان۔ ٹھیک ہے جی، اللہ نے حوالے۔ ٹھیک ہے، اللہ نے حوالے، خدا حافظ۔ وقار پردیسی نے چینل لازمی سبسکرائب کرسو۔ ضرور کوئی کم ہے ہی نہیں نا اس ٹائم۔ نہیں، ہن تساں بچے نہیں ہونے۔ بچیاں کی جگہ اس طرح لاؤ تو بچے کی پڑھائی نہیں۔ جسلے بڑیاں کلاساں گئے، اس طرح تے سوچی نہیں سکنے کہ بچیاں کی آخو جو جا بوٹے نہ، نہ، ٹائم، ٹائم، ٹائم۔ کیونکہ جنہاں لوکاں بچیاں کی اے بوٹا آ پپیتے نا۔ وقار پردیسی ہن تساں کنسی اجازت جی، خدا حافظ۔